वही रहमान है, उसी की रहमतों का सहारा है। जब वो मेहरबान है अपने बंदों पर, तो फिर कमी किस बात की है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मादिनिल जूद वल करम व आलिहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मादिनिल जूद वल करम व आलिहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मादिनिल जूद वल करम व आलिहि व बारिक व सल्लिम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर व ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर व ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। व ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। व ला हौला व ला क़ुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। कुरान मजीद फुरक़ान हमीद की तिलावत खामोशी के साथ समाअत फरमाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम नशरह लक सदरक व वदअना अन्क विज़रक अल्लज़ी अन्क़ज़ ज़हरक व रफ़अना लक ज़िक्रक फ़इन्न मअल उसरि युस्रन इन्न मअल उसरि युस्रा फ़इज़ा फ़रग़्त फ़ंصब व इला रब्बिक फ़ारग़ब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। क़ुल हुवल्लाहु अहद अल्लाहुस्समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। आहिस्ता आवाज़ में 3 मरतबा सूरह अलम नशरह, 3 मरतबा सूरह इखलास शरीफ पढ़ लीजिए।
جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ بے وفا دنیا پہ مت کر اعتبار، تو اچانک موت کا ہوگا شکار۔ ایک دن مرنا ہے آخر موت ہے، کر لے جو کرنا ہے آخر موت ہے۔ کر لے توبہ، رب کی رحمت ہے بڑی، قبر میں ورنہ سزا ہوگی کڑی۔ اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ آئیے رب العزت کی بارگاہ میں اپنے گناہوں پر نادم و شرمسار ہوتے ہوئے سچی پکی توبہ کا سوال کرتے ہیں۔ اللہ کریم ہمارے گناہوں کو معاف فرمائے، اور جو زندگی باقی ہے اللہ تبارک و تعالی اپنے کرم سے، اپنے فضل سے، اپنی رضا اور خوشنودی کے مطابق یہ زندگی گزارنے کی ہمیں توفیق و سعادت عطا فرمائے۔ اس نیت، اس دعا کے ساتھ یا باقی انت الباقی کا ورد کرتے ہیں۔ تمام مسلمانوں کی شفا کی نیت سے یا شافی انت الشافی کا ورد کرتے ہیں، اور رب العزت کی ذات پر کامل یقین، توکل، اعتماد اور بھروسے کی نعمت کا سوال کرتے ہوئے یا کافی انت الکافی کا ورد کرتے ہیں۔ اللہ کریم ہمیں صبر و شکر کی نعمت سے مالا مال فرمائے، اور ناشکری کے وبال سے ہم سب کی حفاظت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناشکری سے بچا، ہر خطا کو مٹا۔ ناشکری سے بچا، ہر خطا کو مٹا۔ یا باقی انت الباقی، یا باقی انت الباقی، یا باقی انت الباقی، یا باقی باقی، یا باقی انت الباقی، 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 یا شافی انت الشافی، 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 یا کافی انت الکافی، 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 یا کافی انت الکافی انت الکافی، یا کافی انت الکافی، یا کافی انت الکافی، یا کافی انت الکافی،
کافی یا کافی انت الکافی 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 واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے اتنا بھی تو ہو کوئی جو کرے دل سے فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم سب ہی جائیں گے اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا مکین گنبد خضرا کو حال دل سنائیں گے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے برستا نہیں دیکھ کر ابر رحمت بدوں پر بھی برسانے والے یا حبیب الالہ خذ بیدی ما لی عجزی سواک مستندی یا حبیب الالہ خذ بیدی ما لی عجزی سواک مستندی فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل یا صدیق یا عمر یا عثمان یا حیدر دفع شر کن خیر آور
یا شبیر یا شبر یا صدیق یا عمر یا عثمان یا حیدر دفع شر کن خیر آور یا شبیر یا شبر صدقہ حسنین پاک کا صدقہ محبوب کے پیارے صحابہ کا یا اللہ یا رحمان یا رحیم ہم سب کی جھولیاں مرادوں سے پر فرما بسم اللہ الرحمن الرحیم یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد ما ہم محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ مشکلات بے عدد داریں المدد یا غوث اعظم پیر ماں یا حضرت شیخ محیی الدین مشکل کشا بالخیر امداد کن امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر یا حضرت غوث غثنا بإذن اللہ تعالی تیرے ہاتھ میں نے دیا ہے تیرے ہاتھ ہے لاج یا غوث اعظم خود یدی یا شاہ جیلا خود یدی شیء اللہ انت نور احمدی طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر اپنی نیتوں اور مرادوں کو ذہنوں میں رکھتے ہوئے خاموشی توجہ یکسوئی کے ساتھ سورہ یاسین شریف کی تلاوت کو سماعت فرمائیے اللہ تبارک و تعالی سورہ یاسین شریف کی تلاوت کی خوب برکتیں ہم سب کو عطا فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم مغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وحيناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل له اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين
ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون لم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم سقاني الحب كأسات الوصال فقلت لخمرتي نحوي تعالي سعت ومشت لنحوي في كؤوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهم واشربوا وأنتم جنودي فساق القوم بالوافي ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم علوي واتصالي مقامكم العلا جمعا ولكن مقامي فوقكم ما زال عالي أنا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي ذو الجلال أنا البازي أشهب كل شيخ ومن ذا في الرجال أعطي مثالي كساني خلعة بطراز عزم وتوجني بتيجان الكمال وأطلعني على سر قديم
وقلدني وأعطاني سؤالي وولاني على الأقطاب جمعا فحكمي نافذ في كل حال. فلو ألقيت سري في بحار لصار الكل غورا في الزوال. ولو ألقيت سري في جبال لدكت واختفت بين الرمال. ولو ألقيت سري فوق نار لقمدت والطفت من سر حالي. ولو ألقيت سري فوق بيت لقام بقدرة المولى تعالي. وما منها شهور أو دهور تمر وتنقضي إلا أتالي. وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأقصر عن جدالي. أريديهم وطب واشطح وغني وافعل ما تشاء فالاسم عالي. أريدي لا تخف الله ربي أعطاني رفعة نلت المنال. طوبوا لي في السماء والأرض دقت وشاوس السعادة قد بدا لي. بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي قد صفاني. نظرت إلى بلاد الله جمعا كخردلة على حكم اتصالي. درست العلم حتى صرت قطبا ونلت السعد من مولى الموالي. فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي. رجالي في هواجرهم صيام وفي ظلم الليالي كاللآلي. وكل ولي له قدم وإني على قدم النبي بدر الكمال. نبي هاشمي مكي حجازي وجدي به نلت الموالي. مريدي لا تخف واش فإني عزوم قاتل عند القتال. أنا الجيلي محيي الدين اسمي وأعلامي على رأس الجبال. أنا الحسني والمخضع مقامي وأقدامي على عنق الرجال. وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال. تقبلني ولا تردد سؤالي. أغثني سيدي انظر بحالي. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. سيدنا كريم صلى الله عليه وآله وسلم. سيدة خاتون جنت فاطمة رونق باغ رسالة فاطمة. سيدة خاتون جنت فاطمة رونق باغ رسالة فاطمة. बिल-यक़ीन जाएगा वो खुल्द-ए बरी, बिल-यक़ीन जाएगा वो खुल्द-ए बरी। आप से रखे जो उल्फत फातिमा, आप से रखे जो उल्फत फातिमा। सैयदा खातून जन्नत फातिमा रौनक़े बाग़े रिसालत फातिमा। शब बसर करना खुदा की याद में, शब बसर करना खुदा की याद में। आप
آپ کی ہے پیاری عادت فاطمہ، آپ کی ہے پیاری عادت فاطمہ، دین کو حسنین سے جری ملے، دین کو حسنین سے جری ملے، آپ ہی کی تو بدولت فاطمہ، آپ ہی کی تو بدولت فاطمہ، روز محشر اپنے بابا جان سے، روز محشر اپنے بابا جان سے، میری کروانا شفاعت فاطمہ، میری کروانا شفاعت فاطمہ، گھر میرا ہو آپ کے قدموں تلے، گھر میرا ہو آپ کے قدموں تلے، ہو عطا مجھ کو سعادت فاطمہ، ہو عطا مجھ کو سعادت فاطمہ، اس قمر کو کیجئے اپنا غلام، اس قمر کو کیجئے اپنا غلام، اس کی ہے دیری نہ حسرت فاطمہ، رونق باغ رسالت فاطمہ، یا رحمان یا اللہ، یا رحمان یا اللہ، یا رحمان یا اللہ، رحمان یا اللہ، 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 یا غفار، یا غفار، یا غفار، یا غفار، یا غفار، یا غفار، یا ستار، یا ستار، یا ستار، یا ستار، یا ستار، یا رزاق، یا رزاق، یا رزاق، یا رزاق، یا رزاق، یا رزاق، یا سلام، یا سلام، یا سلام، یا سلام، یا سلام، یا سلام، اللہ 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 اللہ
اللہ اللہ اللہ دل کو نور کر دے سخی دور کر دے اپنا قرب دے کر دوری دور کر دے لاج رکھ لے گناہگاروں کی نام رحمان ہے تیرا یا رب بے سبب بخش دے نہ پوچھ عمل نام غفار ہے تیرا یا رب الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم دل باراق المستقيم بحق إياك نعبد وإياك نستعين يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك استغيث يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا بديع السماوات والأرض يا ذو الجلال والإكرام اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم آله وأصحابه وبارك وسلم صلاة وسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان وادخلنا جنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة اے مالک اے کریم اے بادشاہ اے رحمان اے رحیم اے رحمان اے رحیم اے رحمان اے رحیم پروردگار اپنی رحمت سے اپنے کرم سے اپنے فضل سے میرے مولا تجھے امام الانبیاء رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم کا صدقہ وسیلہ واسطہ پروردگار یہ ماہ مقدس کا واسطہ پروردگار عشر رحمت کا واسطہ آج جن کی نسبت ہے میرے مولا خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کے صدقہ مالک ہم سب کی بے حساب بخشش فرما دے میرے مولا ہم سب کی بے حساب بخشش فرما دے میرے مولا ہم سب کی بے حساب مغفرت فرما دے ہمارے والدین کی بخشش فرما دے ہمارے والدین کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما اے مالک جن کے والدین حیات ہیں والدین کا سایہ دراز فرما اے پروردگار اس مقبولیت کے لمحات میں مالک تجھ سے التجا کرتے ہیں میرے مولا مالک ہمارے گھرانے کو جنتی گھرانہ بنا دے ہر گندگی سے دور کر دے ہر غلاظت سے دور کر دے اچھی زندگی عطا فرما میرے مولا پاکیزہ زندگی عطا فرما اے مالک ہماری موت کو بھی اچھا بنا دے اے مالک جو قبر کی منزل ہے میرے مولا اس میں بھی آسانی عطا فرما دے تجھے خاتون جنت کے سجدوں کا واسطہ مالک اے مالک تجھے خاتون جنت کے زہد اور تقوی کا واسطہ میرے مولا مالک ہم سے راضی ہو جا مالک
مالک ہمیں نہیں معلوم کہ ماہ رمضان ہماری زندگی کا آخری رمضان ہے کہ نہیں میرے مولا. یقیناً یہ رمضان آتا ہے بخشش کا پروانہ لے کر آتا ہے, مغفرت کا پروانہ لے کر آتا ہے میرے مولا. رحمت کی بارش ہوتی ہے میرے مولا. اے پروردگار ہم تو گندے ہیں میرے مولا, تجھے خاتون جنت کا واسطہ میرے مولا ہم سے ہمیشہ کے لیے راضی ہو جا میرے مولا. اے پروردگار تجھ سے التجا کرتے ہیں میرے مولا, ہماری نسلوں میں قیامت تک کوئی بے ادب گستاخ پیدا نہ ہو. ہماری نسلوں میں حافظ باعمل, عالم باعمل, ولی کامل پیدا فرما. اے پروردگار مالک تجھ سے التجا کرتے ہیں میرے مولا, جو زندگی میں جتنی دعائیں کی میرے مولا تمام دعاؤں کو میرے مولا اپنے کرم سے اپنے فضل سے تمام دعاؤں کو قبول و منظور فرما. اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا مولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.